تو جيڪو بيان رڪارڊ ڪرايو آهي نه ان سان شاهد جي ڳچيء ۾ ڦندو پوندو ۽ ايف I R به ٿي ويندس يا ته وري ڪيس ئي فائل ٿي ويندو. مون شاهد جو سنئون سڌو نالو ئي نه کنيو آ. مون ته نامعلوم چيس ۽ سندس چنبن مان نڪرڻ جو حال ٻڌايو. ڇا ٿيو اٿئي؟ ڪوئي وڙهيو اٿئي ڇا؟ نه نه هو اصل ۾ فضا کي ڇڏائيندي ائين ٿيو. او اڇا. ها ماسي مري بچو آن ٻيهر حملو ڪرايو آ نيروز. جائز ڪم لاء welcome ڪندس ۽ ناجائز ڪم لاء سوچجو به نه. اهو ته توهان کي وقت ٻڌائيندو. پر هڪڙي ڳالهه چوان تاريخ شاهد آ اسان سردارن ۽ هن ڌرتيء جي وڏيرن سان جنهن به اچايو آ اهي بي ڪفنا ٿي مرندا آهن. ڊراما سيريل چنڊ گرهڻ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.